ٽنڊو محمد خان کان رپورٽ ڪر رهي محمد ايوب ڪوريجو، بلڙي شاهه ڪريم ملاڪاتيار ويجهو ٽنڊو محمد خان ملاڪاتيار حيدرآباد سري روڊ تي پڃارو موري تي رڪڙا درس ۽ سومرا برادرين پاران علائقي ۾ چورين، ڦرن، بدامني خلاف ڌرڻو، ٽريفڪ معطل هئڻ سبب چئن طرفن کان سوين گاڏيون بيهجي رهيون. ڊيوٽيء تي ويندڙ ملازمن ڊيوٽين تي ۽ تعليم پرائيندڙ شاگرد پڻ اسڪول نه پهچي سگهيا. D S P Bulri Shah Karim Ata Muhammad Dahri, D I G P, D I P incharge Tando Muhammad Khan Syed Fazal Shah ڌرڻي ۾ شامل سماجي اڳواڻن عبدالستار درس، وڏيرو Gul Hassan Rakhro, Muhammad Isa Soomro, S T P مرڪزي اڳواڻ ڊاڪٽر احمد نوناري، اقبال حاجاڻو، پنجل سنڌي، اڪبر ڀٽو، رکڙا درس ۽ سومرا برادرين جي اڳواڻن سان ڳالهيون ڪري 48 ڪلاڪن اندر ڦر ٿيل موٽر سائيڪل، روڪ رقم، سامان واپس ڪرائڻ، ايس ايڇ او ملاڪاتيار کي هٽائڻ جي يقين دهاني بعد چئن ڪلاڪن کان لڳل ڌرڻو ختم ڪري ڇڏيو آهي. حيدرآباد، سيري، ٽنڊو محمد خان، ملاڪاتيار، جهنگ ڪاتيار روڊ تي ٽريفڪ بحال ٿي وئي.